ماشاءاللہ بہت خوبصورت کاوش اور بہت خوبصورت پروگرام کا ہوتا پریس میڈیا سینٹر کا چودھری عمیر گجر بہت خوبصورت جناب. اب ہم احمد ستی کی جانب چلوں گا. اور جیسے بابر سلیم نے کہا کہ آپ کی ایک کتاب جو تھی آدھا پاگل تھی, تو آپ جب لاسٹ ٹائم بھی آئے تھے تو بڑے ماشاءاللہ خوبصورت احمد ستی صاحب سے میں کہوں گا کہ آپ نوجوان ہیں اور نوجوانوں کی شاعری کرتے ہیں, تو بوڑھوں کے لیے بھی کوئی شاعری کریں. بالکل یہ کہانی صاحب انشاءاللہ سر یہ بھی کوشش کریں گے. اور میں بابر سلیم کا مشکور ہوں کہ انہوں نے بہت محبت دی. اور میں اب میں یہ غزل آپ کے سامنے پیش کروں گا کہ غزل کچھ یوں ہے کہ گلی میں بچوں سے میرا نام پوچھتے ہو, گلی سے بچوں سے میرا نام. ایک تصویر بنانے کی کوشش کی ہے, آپ کے خیالوں میں بھی بہت کچھ آئے گا کہ گلی میں بچوں سے میرا نام پوچھتے ہو, خیر ہے نا. گلی میں بچوں سے میرا نام پوچھتے ہو, خیر ہے نا. اور مجھے یوں لگتا ہے تم میرے بارے سوچتے ہو, خیر ہے نا. اور مجھے یوں لگتا ہے تم میرے بارے سوچتے ہو, خیر ہے نا. اور شعر دیکھیے کہ اف اتنے شعر, اتنی غزلیں, اتنی نظمیں, زبانی یاد. اف اتنے شعر, اتنی غزلیں, اتنی نظمیں, زبانی یاد. تم شاعر ہو, عاشق ہو یا پاگل, کتنا بولتے ہو, خیر ہے نا. کتنا بولتے ہو, خیر ہے نا. اور گلی میں بچوں سے میرا نام پوچھتے ہو, خیر ہے نا. اور شعر دیکھیے کہ زیادہ غور نہیں کیجئے گا, بس سن لیجئے گا. میں کھلونا ہوں, میں کھلونا ہوں, نہ تم اب بچے ہو صاحب. میں کھلونا ہوں, نہ تم اب بچے ہو صاحب. پاگل ہو کیا, اتنا کیوں مچلتے ہو. پاگل ہو کیا, اتنا کیوں مچلتے ہو, خیر ہے نا. جی ضرور, حکم ہے آپ کا کہ میں کھلونا ہوں, میں کھلونا ہوں, نہ تم اب بچے ہو صاحب. پاگل ہو کیا, اتنا کیوں مچلتے ہو, خیر ہے نا. اتنا کیوں مچلتے ہو, خیر ہے نا. اور شعر دیکھیے کہ اس عشق سے بچو, بابر سلیم, اس عشق سے بچو. عشق پاگل کر دیتا ہے دوست, اس عشق سے بچو, عشق پاگل کر دیتا ہے دوست. سنا ہے درختوں پر میرا نام لکھتے ہو, خیر ہے نا. سنا ہے درختوں پر میرا نام لکھتے ہو, خیر ہے نا. اور شعر دیکھیے امین بھائی, شعر دیکھیے کہ کبھی شکوہ, کبھی پیار, کبھی غصہ, کبھی محبت. کبھی شکوہ, کبھی پیار, کبھی غصہ, کبھی محبت. تم ایک پل میں کتنے رنگ بدلتے ہو, تم ایک پل میں کتنے رنگ بدلتے ہو, خیر ہے نا. تم ایک پل میں کتنے رنگ بدلتے ہو, خیر ہے نا. اور شعر دیکھیے کہ تمہاری بات کے پیچھے, یار پاگل ہوں پر آدھا پاگل ہوں, پورا پاگل نہیں ہوں. دیکھنا شعر کیسے لکھا. تمہاری بات کے پیچھے جو بات ہے سمجھتے ہیں یار. تمہاری بات کے پیچھے جو بات ہے سمجھتے ہیں یار. تم مجھے اتنا کیوں نادان سمجھتے ہو, کیا کہنے, بہت محبت. تم مجھے اتنا کیوں نادان سمجھتے ہو, خیر ہے نا, خیر ہے نا. اور شعر دیکھیے کہ پہلے بھی تم مجھے دیکھتے تھے مگر احمد, پہلے بھی تم مجھے دیکھتے تھے مگر احمد. اب تم مجھے اتنے غور سے کیوں دیکھتے ہو, اب تم مجھے اتنے غور سے کیوں دیکھتے ہو, خیر ہے نا. اور گلی میں کھیلتے بچوں سے میرا نام پوچھتے ہو, خیر ہے نا. مجھے یوں لگتا ہے تم میرے بارے سوچتے ہو, خیر ہے نا, خیر ہے نا. بہت ماشاءاللہ. احمد صاحب کی آدھی شاعری دیکھ کر آپ تو آدھے پاگل ہو رہے ہیں, لیکن آپ کی جس انداز میں اور جس
محبت کے ساتھ آپ شاعری پیش کر رہے تھے. مجھے یقین ہے کہ آپ یقیناً بہت جلد پورے پاگل بھی ہو جائیں گے اور بہت جلد جو ابھی بابر سلیم بھی کہہ رہے تھے پورا پاگل انشاءاللہ کتاب بھی لکھیں گے. وہ شام بھائی ایک واقعہ یاد آ گیا آدھا پاگل اور پورا پاگل سے کہ ایک دفعہ مشاعرے میں تھے تو وہاں جلیل علی صاحب بھی پاکستان کا ایک بڑا نام ہے, وہ اسٹیج پہ بیٹھے ہوئے تھے. میں نے غزل پڑھی کہ آدھا پاگل کر ڈالا ہے آدھا پاگل کر ڈالو گی, ضد سے اپنی ضدی لڑکی پورا پاگل کر ڈالو گی. اور پیچھے سے ایک آواز آئی انشاءاللہ انشاءاللہ. میں نے کہا سر بہت خوب ماشاءاللہ. یقیناً ہمارے ناظرین کے دل احمد ستی صاحب کی خوبصورت شاعری سے وہ محظوظ ہو رہے ہیں. ان کا فیڈ بیک بھی بہت اچھا فیڈ بیک بھی آ رہا ہے. عامر فاروق پروگرام دیکھ رہے ہیں, پروگرام کو بہت پسند فرما رہے ہیں. قمر حسین, راجہ مجمل اور چودھری عمیر گجر بہت خوبصورت شاعری. خورشید عالم پروگرام واچ کر رہے ہیں. عثمان گجر بھائی آپ بھی کوئی پوئٹری سنا دیں انشاءاللہ جی نیکسٹ پروگرام میں. میں تو شاعر نہیں ہوں, انشاءاللہ کوشش کروں گا آپ کی فرمائش کو دیکھتے ہوئے انشاءاللہ نیکسٹ کسی پروگرام میں. احمد ستی صاحب کی شاگردی میں آج ہاں انشاءاللہ کیوں نہیں کیانی صاحب. احتشام زید ہمارا پروگرام دیکھ رہے ہیں اور احمد ستی کی شاعری سے وہ محظوظ بھی ہو رہے ہیں. سردار رفیع پروگرام دیکھ رہے ہیں, پروگرام کو بہت پسند فرما رہے ہیں. چودھری عمیر گجر, احمد ستی صاحب کیا بات ہے آپ کی, اللہ پاک آپ کو سلامت رکھے ماشاءاللہ آمین ثم آمین. سردار رفیع کہہ رہے ہیں بہت خوبصورت شاعری, بہت خوبصورت پروگرام. چودھری عمیر گجر بھی ہمارے پروگرام کو دیکھ رہے ہیں اور پروگرام کی تعریف فرما رہے ہیں. احمد ستی کی شاعری کو وہ داد دے رہے ہیں. جتنے بھی اس وقت ہمارے ناظرین جو کمنٹس میں فیڈ بیک دے رہے ہیں, آپ سے یہی ریکویسٹ ہے کہ آپ ہوتا پریس میڈیا سینٹر کے ان خوبصورت پروگراموں کو شیئر کریں, لائک کریں اور کمنٹ کریں. اب میں راجہ مسعود انجم کی طرف چلوں گا کہ وہ ایک تو ہمارے جو پردیس میں بھائی ہیں ان کے لیے کوئی شاعری اور آپ بڑے عرصے بعد لبے نا اس کے اللہ بالکل یہی بات ہے. اور آپ کی جو پسندیدہ آپ کے جو پٹواری شاعر ہیں وہ ہمارے ناظرین کی نظر کر دیں. کلوز کرنا تساں ایک فرمائش پوری کرساں چونکہ مکی بھی احمد رنگ تکی ذرا جوش چڑھی گیا تو پردیس ہی ایک اپنا بڑا پیارا جا دوست تھا, اس ایک فرمائش کی سی تے اس نے پہلے فرمائش پوری کرساں. تے جتھے تک تساں آکھیا جی پسندیدہ شاعر چونکہ اساں پٹواری نال تعلق آ, ظاہر گل سڑے زیادہ تر پٹواری نے تے اس سلسلے وچ سید علی عمران صاحب نے جڑا کچھ دور وچ پڑھیا ہوا ہے وہ جی انہوں نے یاد چلو میں وہ بھی یاد تازہ کری سنا. میں ایک فرمائش آئی سی تو وہ کسے نے نظر کرنا پیا پھر آپ پڑھ لیں, ٹائم ہے ابھی. آپ میں تو تے منگلا ڈیم ہوے, میں تو تے منگلا ڈیم ہوے, وہ چلدا جام تے جام پریم ہوے, وہ آون پھل اسین کناریاں تے وہ جڑے کرن چھاور پیاریاں تے. کیا کہنے مسعود صاحب, میں تو تے منگلا ڈیم ہوے, وہ چلدا جام تے جام پیار ہوے, آون پھل اسین کناریاں تے وہ جڑے کرن چھاور پیاریاں تے اتے آب دی کشتی روان ہوے. بہت چھایا ابر تے مست نظارے آون, چھایا ابر تے مست نظارے آون, سامنے پادڑ او میرے پہلو وچ بیٹھے پیارے آون. کیا تصویر کشی ہے. چھایا ابر تے مست نظارے آون, میرے پہلو وچ بیٹھے پیارے آون. گل دلاں دی اکھیاں زبانی ہوے, ایک میں تے میرا دل جانی ہوے, ساڈا وسایا ایک لگ جہان ہوے. بنی کاکل یار زنجیر ہوے, دل دا بنیا اسیر ہوے, او نگاہ یار دا نشہ مخمور کر جائے, کچھ ہوا مستانی سرور کر جائے, آواں مست میں مست جانان ہوے. نگاہ اندر رنگین بہار ہوے, نگاہ اندر رنگین بہار ہوے, داواں دلاں وچ وسیا پیار ہوے. نگاہ اندر رنگین بہار ہوے, وہ داواں دلاں وچ وسیا پیار ہوے, وہ آس پاس نہ کوئی بھی غیر دسے, فقط مستی دی آرزو لہر دسے, انجم یار جے کدی مہربان ہوئے. سر انہی فرمائش کی سنائے کہ نویں دور نی گل سنائی سنیا جی. نویں دور نے نویں ہن کم سارے, نویں دور نے نویں ہن کم سارے, بندے کٹ ہن ملے ملانے تک لو. لوگ چھوڑی وراثت گراں وچوں, دوڑی دوڑی ہن شہراں ول جانے تک لو. وہ دور محبتاں دے رے کوئی نہیں, وہ دور محبتاں دے رے کوئی نہیں, بندے بندے کی یارو ہن کھانے تک لو. مائی باپ دے ادب آداب نہ رے, نکے بڑیاں کی ہن سمجھانے تک لو. کچے کوٹھیاں دا رہا رواج کوئی نہیں, عالی شان ہن بنگلے بنانے تک لو.
ਉਹ ਦੌਰ ਛਰਛੋਵੀਆਂ ਨਾ ਕਿੱਧਰ ਗਿਆ, ਉਹ ਦੌਰ ਛਰਛੋਵੀਆਂ ਨਾ ਕਿੱਧਰ ਗਿਆ, ਇੰਗਲਿਸ਼ ਬਾਤ ਹੁਣ ਸਾਰੇ ਬਣਾਣੇ ਤੱਕ ਲੋ। ਖਾਲਿਸ ਦੁੱਧ ਤੇ ਲੱਸੀਆਂ ਨਾ ਪੈ ਦੋਈਆਂ, ਖਾਲਿਸ ਦੁੱਧ ਤੇ ਲੱਸੀਆਂ ਨਾ ਪੈ ਦੋਈਆਂ, ਮਿਲਕ ਸ਼ੇਕ ਹੁਣ ਪੀਣੇ ਪਲਾਣੇ ਤੱਕ ਲੋ। क्या बात है, क्या बात है, वाह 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 सर वाह। ਉਹ ਰੋਟੀਆਂ ਪਰਾਠੇ ਵੀ ਖਤਮ ਹੋਈ ਗਏ, ਉਹ ਰੋਟੀਆਂ ਪਰਾਠੇ ਵੀ ਖਤਮ ਹੋਈ ਗਏ, ਡਬਲ ਰੋਟੀ ਨਾਲ ਨਾਸ਼ਤੇ ਕਰਾਣੇ ਤੱਕ ਲੋ। क्या बात है, ਖਤ ਪੱਤਰ ਤੇ ਤਾਰਾਂ ਵੀ ਆਣ ਮੁਕੀਆਂ, ਖਤ ਪੱਤਰ ਤੇ ਤਾਰਾਂ ਵੀ ਆਣ ਮੁਕੀਆਂ, ਹੁਣ ਤੇ SMS ਭਜਵਾਣੇ ਤੱਕ ਲੋ। क्या बात है, क्या बात है, क्या कहने से। ਐਸਾ ਦੌਰ ਕੰਪਿਊਟਰ ਨਾ ਆ ਗਿਆ, ਐਸਾ ਦੌਰ ਕੰਪਿਊਟਰ ਨਾ ਆ ਗਿਆ, ਸੀਡੀਆਂ ਘਰਾਂ ਵਿੱਚ ਬਈ ਚਲਾਣੇ ਤੱਕ ਲੋ। ਉੱਕੇ ਚਲਮਾਨਾ ਦੌਰ ਵੀ ਖਤਮ ਹੋਇਆ, ਉੱਕੇ ਚਲਮਾਨਾ ਦੌਰ ਵੀ ਖਤਮ ਹੋਇਆ, ਨਸ਼ਾ ਹੀਰੋਇਨ ਨਾ ਪੀਣੇ ਪਿਲਾਣੇ ਤੱਕ ਲੋ। क्या बात है। बीवी खामद दी रही ताबेदार कोई नहीं, बीवी खामद दी रही ताबेदार कोई नहीं, परस बीवी दा खामद उठाने तक लो। हुण दीनी तालीम भी घट होई गई, हुण दीनी तालीम भी घट होई गई, बच्चे इंग्लिश हुण बोलने बुलाने तक लो। वाह सर वाह। उस्तादा कम स्कूले ना छोड़ दिता। हाय होए, हाय होए। ये अपने पर से शेर आंदा है। माजरत ना नहीं उस्ताद, उस्तादा कम स्कूले ना छोड़ दिता, बेई घरां विच ट्यूशन पढ़ाने तक लो। शेर खाना भी घड़े 17 ਦੇ ਨਾਲ, शेर खाना भी घड़े 17 ਦੇ ਨਾਲ, ਨਸੀਬੋ ਲਾਲ ਦੇ ਗੀਤ ਸੁਣਾਣੇ ਤੱਕ ਲੋ। क्या बात है, क्या बात है, क्या बात है। सच्चियां गल्लां। इरशाद इरशाद। एक दफा फिर पढ़ो। ਸ਼ੇਰ ਖਾਨ ਵੀ ਘੜੇ 17 ਦੇ ਨਾਲ, ਨਸੀਬੋ ਲਾਲ ਦੇ ਗੀਤ ਸੁਣਾਣੇ ਤੱਕ ਲੋ। ਪਾਣੀ ਖੂਹਾਂ ਨਾ ਪੀਣਾ ਹੁਣ ਕੋਈ ਕੋਈ, ਪਾਣੀ ਖੂਹਾਂ ਨਾ ਪੀਣਾ ਹੁਣ ਕੋਈ ਕੋਈ, ਅੱਜ ਕੱਲ ਘਰਾਂ ਵਿੱਚ ਨਲਕੇ ਲਵਾਣੇ ਤੱਕ ਲੋ। ਇੱਟੀ ਟੱਲਾ ਤੇ ਕੋਡੀ ਵੀ ਖਤਮ ਹੋਈ ਗਈ, हाय होए। ਇੱਟੀ ਟੱਲਾ ਤੇ ਕੋਡੀ ਵੀ ਖਤਮ ਹੋਈ ਗਈ, ਸਾਰੇ ਕ੍ਰਿਕਟ ਥੀ ਦਿਲ ਬੁਲਾਣੇ ਤੱਕ ਲੋ। वाह सर। ਸਾਡੇ ਲੀਡਰ ਵੀ ਰੋਸ਼ਨ ਖਿਆਲ ਹੋਈ ਗਏ, ਸਾਡੇ ਲੀਡਰ ਵੀ ਰੋਸ਼ਨ ਖਿਆਲ ਹੋ ਕੇ ਬਿੱਲ ਨਵੇਂ ਹੁਣ ਪਾਸ ਕਰਾਣੇ ਤੱਕ ਲੋ। ਨਮਾਜ਼ੀ ਕੋਈ ਨਹੀਂ ਦਿਸਨੇ ਮਸੀਤੀਆਂ ਵਿੱਚ, ਨਮਾਜ਼ੀ ਕੋਈ ਨਹੀਂ ਦਿਸਨੇ ਮਸੀਤੀਆਂ ਵਿੱਚ, ਆਲੀਸ਼ਾਨ ਮਸੀਤਾਂ ਸਜਾਣੇ ਤੱਕ ਲੋ। ਅੰਜਮ ਮਿਲਣੇ ਮਲਾਣੇ ਨਾ ਟਾਈਮ ਕੋਈ ਨਹੀਂ, ਲੋਕੀ ਇਹ ਹੋਈ ਵਿਰਦ ਪਕਾਣੇ ਤੱਕ ਲੋ। वाह सर। ये तो बिल्कुल सा अक्कासी करी हुई है, आजकल ने हालात है बहुत- इसी अक्कासी करी हुई। बहुत खूब। अब हमारा जो प्रोग्राम है वो अमीन सफीर साहब कलाम पढ़ेंगे, उसके बाद आखिरी कलाम अहमद सती साहब पढ़ेंगे। मैं हाँ ये चाहता हूँ कि अहमद सती साहब आखिरी कलाम से पहले, जो आपको पता है कि तहसील कोहटा में माशाल्लाह बहुत खूबसूरत नौजवान शायर भी हैं, उर्दू अदब के फ़रोग़ के हवाले से जो अपना काम ज़बरदस्त तरीके से सर अंजाम दे रहे हैं, उन नौजवानों से जो उर्दू अदब से लगाव रखते हैं, उनके लिए कोई छोटा सा आप 30 से 40 सेकंड का एक मैसेज भी दीजिएगा। आप अमीन सफ़ीर से आप आखिरी लास्ट में जो आपके लिखे हुए खूबसूरत शायर जो स्पेशली हमारे प्रदेश भाइयों के लिए, आप उनकी नज़र करें। मैं अब नाज़रीन का फ़ीडबैक भी साथ लिए चलता हूँ। चौधरी उमैर गुज्जर ये अभी तक हमारा प्रोग्राम देख के, यानी साहब ये भी जितने भी हमारे जो नाज़रीन हैं फ़ीडबैक देख रहे हैं, माशाल्लाह जब हम प्रोग्राम को स्टार्ट किया था तब से वो साथ साथ फ़ीडबैक भी दे रहे हैं और कमेंट भी कर रहे हैं, और हमारे जितने भी इस वक्त मेहमानान गिरामी आए उनकी शायरी से वो महसूस भी हो रहे हैं। चौधरी उमैर गुज्जर आपसे मेरी रिक्वेस्ट है कि आप प्रोग्राम को शेयर भी करें। राजा उमैर आई थिंक सो आपके ये साहबजादे चौधरी हैं। गुज्जर साहब से कहा करें कि देखें, आप कह रहे भी हैं अगर बहुत कोई लोगों शेर को पढ़ना जहाँ- चाहते हैं तो इधर ऑनलाइन जो है ना पढ़ लिया करें। बिल्कुल जनाब। चौधरी उमैर गुज्जर अल्लाह पाक सलामत रखे आप सबको, आमीन। जनाब अमीन सफ़ीर साहब की तरफ चलूँगा मैं, आपके वो आखिर में अपने कोई चंद अशार जो हमारे नाज़रीन की नज़र करें। दरख्शां ख्वाब थे, हम शहर बेमिसाल में थे। दरख्शां ख्वाब थे, हम शहर बेमिसाल में थे, वो जिन दिनों के तेरे हल्काए विसाल में। क्या बात है। क्या कहना यार। तू कत्ल करके मुझे नई सुबह की तलाश में था, कत्ल करके तू कत्ल करके मुझे नई सुबह की तलाश में था, तेरे अरूज के सूरज मेरे जवाल में थे। क्या बात है, क्या बात है। तू कत्ल करके मुझे नई सुबह की तलाश में था,
तेरे अरूज के सूरज मेरे जवाल में थे, हमें गुमा कि हमारा ख्याल है उनको, हमें गुमा कि हमारा ख्याल है उनको, मगर वो कम शनास अपने ही ख्याल में थे। क्या बात है, क्या बात। क्या गहरी बात है, बहुत खूबसूरत अमीन। हमें गुमा कि हमारा ख्याल है उनको, मगर वो कम शनास अपने ही ख्याल में थे। अजीज थे जो मुझे जिंदगी से बढ़ के सफ़ीर, अजीज थे जो मुझे जिंदगी में बढ़ के सफ़ीर, जो उनको ढूंढना चाहा तो माहो साल में थे, दरख्शां ख्वाब थे और हम बहुत खूब जनाब। अब मैं अहमद सत्ती की जानब चलूँगा कि वो में एक मैं यहाँ पे ये कहना चाहता हूँ कि असगर कियानी साहब और उनकी तमाम जो टीम है माशाल्लाह बहुत अच्छा टीम वर्क है। इन्होंने मुसलसल ये दूसरा तीसरा प्रोग्राम दूसरे में हम आए हैं, तो जितने भी नौजवान दोस्त हैं वो इनसे कांटेक्ट में आ जाएं ताकि आपको एक अच्छा प्लेटफॉर्म मिल रहा है तो अपने आप को, अपनी सलाहियत को, अपने अफकार को लोगों पर उजागर करने के लिए इससे मेरे ख्याल में बेस्ट और कोई ज़रिया नहीं है। तो आपसे इल्तमास करता हूँ कि आप इनसे कांटेक्ट में आएँ। अमीन सफीर साहब, इतनी खूबसूरत आवाज़ जो अंदरूनी मुल्क बैरून मुल्क जा रही है, इसमें हमारे साथ साथ प्रिंस साउंड सर्विस का भी हाथ है। शेख फरक साहब जो है वो बड़ा बिल्कुल कियानी साहब यहाँ पे हम प्रिंस साउंड सर्विस को हम कभी नहीं भूलते। उनकी ये जो खूबसूरत आवाज़ जो इस वक्त हमारे नाज़रीन सुन रहे माशाल्लाह, ये वो भी हमारी टीम का हिस्सा है, उनकी भी काविशों का ये नतीजा है। मैं शेख फ़रक साहब का बहुत तहे दिल से शुक्रिया अदा करता हूँ कि वो हमारी रहनुमाई करते रहते हैं। और मैं अमीन सफ़ीर की बात को साथ लिए चलूँगा कि कोटा प्रेस मीडिया सेंटर एक ऐसा प्लेटफॉर्म है। अहमद भाई, मसूद साहब, हमारे जितने भी नौजवान हैं इस वक्त देख रहे हैं कि यहाँ पे आप हमारे फेसबुक में जितने भी हमारे एडमन हैं उनका नंबर लिखा। आप में किसी किस्म का भी टैलेंट है, किसी किस्म की भी स्किल्स हैं, ये एक प्लेटफॉर्म आपके लिए हमने यहाँ पे मुहैया किया है। आप हमसे रब्ता कर सकते हैं और अपनी सलाहियतों को आप आवाम के सामने ला सकते हैं। अब मैं अहमद सत्ती साहब से रिक्वेस्ट करूँगा कि एक आप उर्दू अदब के हवाले से जो लोग उर्दू अदब से लगाव रखते हैं उनके लिए एक छोटा सा मैसेज, और हमारी यूथ के लिए जो आखिरी शेर तक नाज़रीन जो है वो इंतज़ार में बैठी हुई है और फीडबैक भी मुसलसल आ रहा है, तो जनाब अहमद सत्ती साहब। बहुत शुक्रिया। उर्दू अदब के हवाले से ये कहूँगा कि कोटा में जितने भी इस तरह का ज़हन रखने वाले लोग हैं उन्हें आपस में राब्ते में रहना चाहिए। और ख़ास तौर पर मैं यहाँ पे असगर हुसैन कियानी साहब का मशकूर हूँ, और ये तारीख़ी कदम इन्होंने कोटा के आवाम के लिए, टैलेंटेड लोगों के लिए उठाया है। यकीन करें कि मैं अब वो सामने बैठे हैं, हो सकता है कि खुशामद लगे, लेकिन मैं दिल से कह रहा हूँ कि ये कोटा के लिए ये एक लंबे अरसे से इस तगोदो में थे, और मैंने अपनी आंखों से देखा है कि अब मैं इस कोटा के लोगों के लिए कुछ कर सकूं। और आज माशाअल्लाह वो जो है वो समर हमें मिलना शुरू हो गया है। तो मैं इनके लिए जो है वो बहुत दिल से मैं दुआएं जो है वो इनके लिए। और मैं एक गज़ल जो है वो आपके हुक्म पर मेरे सामने उर्दू अदब के, मैं आपकी बात कर रहा हूँ यहाँ पे। पेड़ तो बहुत सारे होते हैं, बहुत बेशुमार पेड़ होते हैं, लेकिन सायेदार दरख्त कोई आए है। तो हम आपकी अजमत को सलाम असगर पेश कियानी करते हैं। साहब उन्हीं में से एक ही। उन्हीं में से एक हैं, और हम दिल से जो है वो एक अच्छे किरदार वाले और एक ज़बरदस्त किस्म का जो है वो इनकलाबी कदम इन्होंने। मैं एक गज़ल हिम्मत करता हूँ। बाबर सलीम मेरे सामने तशरीफ़ फरमाए, इत्फाक से वो तशरीफ़ लाए हैं। ये हमारे इलाके का फ़ख्र हैं, हीरो हैं हमारे, एक छोटी सी उम्र में, और इतने अच्छी किताब इन्होंने लिखी है। तो आलम दीन भी हैं और एक ज़बरदस्त किस्म के इंसान। बिल्कुल, ये हमारी यूथ के लिए एक मोटिवेशन है। जी बिल्कुल, इस उम्र में कम उम्री में उन्होंने इतना बड़ा कदम उठाया है, और हम इनकी अजमत को सलाम पेश करते हैं। और एक गज़ल में पेश करता हूँ कि मैं हूँ, अर्ज़ किया है कि मैं हूँ, तू है और अंधेरी रात है। क्या कहने, बहुत मैं हूँ, तू है और अंधेरी रात है, मुबहम सी गुफ्तगू है, मुबहम सी गुफ्तगू है और अंधेरी रात है,
اور اندھیری رات ہے. اور شعر دیکھیے کہ ایک چاند چھپ گیا بادل کی چادر اوڑھ کر. ایک چاند چھپ گیا بادل کی چادر اوڑھ کر. ایک چاند روبرو ہے, ایک چاند روبرو ہے, اور اندھیری رات ہے, اور اندھیری رات ہے. اور شعر دیکھیے کہ رات کی رانی, رات کی رانی اور تجھ میں مماثلت سی کیوں ہے. رات کی رانی اور تجھ میں مماثلت سی کیوں ہے. ہر طرف خوشبو ہے, ہر طرف خوشبو ہے, اور اندھیری رات ہے. اور شعر دیکھیے کہ دشت ہے گنا گنا, دشت ہے گنا گنا, پاؤں میں چھالے بھی ہیں. دشت ہے گنا گنا, یہاں محبت کی بات ہے وہاں دکھ کی بات بھی ہے کہ دشت ہے گنا گنا, پاؤں میں چھالے بھی ہیں. کاروان تیز روح ہے اور اندھیری رات ہے. کاروان تیز روح ہے اور اندھیری رات ہے. اور شعر دیکھیے کہ ہے نظر کے سامنے, ہے نظر کے سامنے خال و خد کی وسعتیں. ہے نظر کے سامنے خال و خد کی وسعتیں. عجب سی مجھ کو جستجو ہے اور اندھیری رات ہے. اور چاہتوں کے قفس میں بند ہوں ہے دوست, چاہتوں کے قفس میں بند ہوں ہے دوست. حصار تیرا 4 سو ہے اور اندھیری رات ہے. اور آخری شعر ساتھ ایک روبرو ہے اور اندھیری رات ہے. بہت خوب ماشاءاللہ. یقیناً ہمارے ساتھ ساتھ ناظرین بھی ہمارے تینوں مہمانان گرامی جو اس وقت کوئٹہ پریس میڈیا سینٹر کے آج کے پروگرام کا حصہ تھے, ان کی خوبصورت شاعری سے یقیناً وہ محظوظ ہوئے ہوں گے. راجہ عمیر پروگرام دیکھ رہے ہیں اور پروگرام کی تعریف فرما رہے ہیں. چودھری عمیر گجر اللہ پاک سب کو سلامت رکھے. اور کوئٹہ پریس میڈیا سینٹر کی خوبصورت کاوش کو بھی خراج تحسین پیش کر رہے ہیں. عثمان گجر بھی پروگرام دیکھ رہے ہیں اور پروگرام کو بہت پسند فرما رہے ہیں. اجاز سنی انہوں نے ایک شعر لکھا اور کہہ رہے ہیں کہ میرا بھی شعر آپ یہاں پہ پڑھیے. میں جاگا تو وہ جا چکا تھا, میں جاگا تو وہ جا چکا تھا, سورج بھی سر تک آ چکا تھا. میں اس کو یاد کرتا رہا گزرے لمحے, میں اس کو یاد کرتا رہا گزرے لمحے, وہ مجھ کو تقریباً بلا چکا تھا. اجاز الحق کوئٹہ سے ان کا تعلق ہے. آپ سے یہ ریکویسٹ ہے, یہ پلیٹ فارم ہے آپ جیسے نوجوانوں کے لیے موجود ہے. اگر آپ بھی شاعری سے یا اردو ادب کے حوالے سے آپ بھی دلچسپی رکھتے ہیں تو آپ ہمارا کیپشن میں بھی ہمارا نمبر ہے, آپ ہمارے ایڈمن سے بھی کانٹیکٹ کر سکتے ہیں. ہمارے اس خوبصورت پروگرام چمکتے ستارے کا حصہ بن سکتے ہیں. اب ہمارا پروگرام اختتام کی طرف جا رہا ہے. ہمارے جتنے بھی ناظرین کوئٹہ پریس میڈیا سینٹر کی سکرین سے ہمارے خوبصورت پروگرام دیکھتے ہیں, آپ سب سے ہماری یہی ریکویسٹ ہے کہ ہمارے جو خوبصورت پروگرام ہیں آپ ان کو لائک کریں, شیئر کریں. آپ کا فیڈ بیک جو ہے وہ ہمیں مزید توانائیاں دیتا ہے اور ہم مزید محبتوں کے ساتھ اس طرح کے خوبصورت پروگرام میں پیش کریں گے. اسی پن کے ساتھ اجازت چاہوں گا کہ اپنا بہت خیال رکھیے گا. انشاءاللہ نیکسٹ چمکتے ستارے میں اور خوبصورت مہمانوں کے ساتھ آپ کے ساتھ موجود ہوں گے. خدا حافظ. پاکستان زندہ باد.